لهر جای که بنفدم و حمدم و باش بنادم پیشکش کرنا بولتانا دمجمیر ششا و دست پیکی دجی سرنوچا هوشان قسم قمور عندنا كوميتان افندية بارتيا ديمقراطية كردستان سوريا دبيجي روج هلاتي جمع فراتي زنقين لو ما شاركي مظن سروج هلاتي جمع فراتي ودرست ببي بری 6 سال هنوده روژه کوکا ایرو ده محمود و علی بابی جاندی لسر دست پیده هاتا گل باران کرنو شهید بو نشأت زازان دم پولیتبیریا پارتیا دمقراطا کردستان سوریا را گهند ریکفتنا ادل بیلگوری برجواندیون ولاتن زلهز هاتیا وکرن سروک امریکا دبیجی اوید دمک نزیک ده بریار لسر مانو یانجی وکشان هزن امریکا لسوریه بدن دوباره سلاو ده لدوانك تایبت دجبوی آرکی هوشنگ سم گمهورند ام کمیتان افندی پارتیا دمقراطا کردستان سوریا را گهند کو روجالات جمع فرات دورک زنگین و جبر ویکی ولاتن زلهز و شرکی توند لسر روجالات جمع فرات بکنو ده زنین کو روجالات جمع فرات برای کفتن تبلی نقشه سوریا بویا مرحلة هنكي حساسة، مرحلة مسؤولية جرد في وقور نرينا من منطقة شرق الفرات بحكم تيربينيا خو زنجين بينيا خو صراع مميت يعني صراع قاتل وتدا بيكرن النقبة دولة مزندة ودولة داگر کرده به حکم رجلات فرات منطقه پیتری کردیه و مطلب سوری دجی وقت آوا کرنا دولت سوری هاتی چکرن داخازا سوری حتی آوا فرات بی شرق فرات يعني في آل فرات ند مطلب هذا بی پشتی اتفاقيات هاتن شكرن بشي كردستان سوري بردان لسر دولتا سوري ده درجه سیاست پیاده چود زانینگاه اسلامی دموکراتیک لبشر قامشلی روشاوای کردستان هج عالیه پیاده به تفکرن و پیشتی درکتنا بریار و بالاف کردن مرجن ورگرتن ل زانینگاه کارودان جور بجور لسر تورا جواکی یا فیسبوک درکتنا مدوی راپورت ده کارودانان بزنبن ریوبریا پیده لروج آوای کردستان راگهاند گوان زانکویک بناوی زانکویا اولا اسلامی دموکراتی لجزیره روج آوای کردستان دامزراندنا لگوری کو پیده دبیجه کو او زانکو وی بشه فلسفه و شریعت و لیکولین اسلامی تدورن فیر کرن و مرجن دربازبونا وی زانکوی اون دبه تمنی قطابی جه 17 سالی تا 35 سالان به و دبه کو قطابیش زانکوی دربچه کاری به کاری فیر کرنا اولا اسلامی و پیشنویجه بکه مرجسیان دبه کو قطابی باورنامه ناوندی یان آمادهی یان جی باورنامه که شرعی فرمی به دست خست به هجمارک مزن جی چالکوانین کردین روش آفای کردستانی نرینین خواه لسر تورنجواکی درباری ویزانکوی دانخویا کرن کسک بناوی محمد نبو دبیجه گلو تکس دزانه قصد سالانه زانکویا اسلامی دموکراتی بش شیوعی چنده آزاد سلیمان جی دبیجه زانکویا اسلامی دموکراتی درسا زیده کرنا جنان انگو آنینا جنکا دن و عراقه علی اکرم عمر دبیجه کوداوین کریارین پیده و کرنا زانکویا اسلامی دموکراتیه و پرز دکه گلو نبس ناو دموکراتیه تی بگریدانا و بناو پارتین خواه تیک دبن دبه ناو اولا اسلامی جی ویشیوی تیک بدن نویسکار جمال حمیجی لسرویه که آخوی او گوت کو پیده آلیه دن جدا عشیه جبر کو اوجی کار جبو تکبرنا ناو اولا اسلامی دکه کاریکاتوریست دجوار ابراهیم جی کاریکاتیره که درست کر او تیده دایه خویا کرن کو جوانک لسترانان گهدار دکه او درباسی کلیجه دبه هروها کچ دناوندا کلیجه ده دیلان گرتنه کاریکاتوریست لسروی کاریکاتوری دبیجه زانکوی اسلامیه دموکراتی لکلکه ناوندا پارتیا شیوعیه اسلامیه هروها گلک جچالکوان و نویسکار و ولاتین کردیان روجاوای کردستانی لسروی مجاری آخوین و نرازیبون خواه لسر تورنجواکی دانه خویا کرن جبر کو گلک جخالین وی کلیجه نلگور اولا اسلامینه ایرو 6 سال لسر سال بگره شهید بونه خبرکار کرد محمود والی را در باز دبن کو ده روژه که ایرو ده سال 2012 جالیه پیده به هتا گل باران کرنو شهید بو
پێنجشەم بوو 20 هەیڤانەهان ji sala 2012 destên qirêj yên ku di hewlên berdewam de nej bo çinîna stêrkên ronîdar ji asmanê Kurdayetiyê di wê roja reş û nexweş de destê hovîtiya wan stêrka herî bironî ji asmanê bajarê Serêkaniyê bêhest û dilovanî çinî. Şehîd Mehmûd Walî bavê Candî, xebatkarê Kurd ew kesayetiya navdar bi dilsoziya xwe ji xelk û xaka welatê xwe re ku tûcaran li ser şaştî û nerastiyê û sitemkariyê bêdeng nedibû û ji ber wê yekê jiyana xwe di hejarî û xem û girtinê de derbas kir. Ta di 20 heyvanehan de ji sala 2012 bi destê kolekî PYD hate gulebaran kirin. Li pêşdergehê Ofîsa Serêkaniyê ya Encûmena Neştîmaniya Kurdî li Sûriyê û tevlî nemirên xak û rêbaza Kurdayetiyê bû. Bavê Candî endamê emîndariya giştî ya Encûmena Neştîmaniya Kurdî li Sûriyê bû û di roja şehîdkirina wî de bavê Candî li pêş Ofîsa Serêkaniyê ya Encûmena Neştîmaniya Kurdî li Sûriyê bû ku kujerê wî xwe di nav xelkê de veşartibû karîbû bireve piştî encamdana wê tawana xwe ya reş. Mehmûd Walî bavê Candî ji dayikbûyê bajarê Serêkaniyê yê Rojavayê Kurdistanê ye. Di heftê heyva pêncan de ji sala 1968 jî dayik bûye. Xêzandar e û bavê 6 zaroka ye. Sê keç û sê karê dirûtina cilan dikir û rewşawiya aborî xerab bû. Ku bi dirêjahiya temenê xwe bavê Candî karê siyasî kiriye û xebata wî berdewam bû ta roja şehîdbûna wî. û ew necarekê bû ku şehîd bavê Candî ji aliyê rejîm û PYD ve dihat armançkirin. Beriya şehîdkirina wî bavê Candî bihandanekê ji rejîmê ji aliyê kolên rejîmê wate çekdarên PYD li gel hevalê xwe bavê Bahoz hat revandin û bi tondî lêdan lê hate kirin ku ji kuştinê rêzgar bû û tevî wê yekê bavê Candî xwe neçemand û berdewamî bi xebata xwe kir ku bavê Candî ji wan kesan bûniyên bi sürüştiya xwe nikarin serê xwe biçemînin û ew in canê şoreşê yê tevgera Kurdî. Bavê Candî her wiha piştîvegera wî ji Herêma Kurdistanê ji bo xebateke siyasî ji aliyê rêbendeke hevbeş ya ewlehiya leşkerî ya rejima Esed û kolên wan çekdarên PYD li gel xebatkar İbrahîm Biro hatên girtin û veguhestin ji bo zindaneke rejîma Esed li şama paytexta Sûriyê. Bavê Candî herdem nêzîkî ciwanan bû û mil bi mil bi wan re kar dikir û destê wan digirt ji bo gîhandina wan ji bo pirahêviyan bi rojeke baştûr ku têde roka azadiyê roniya xwe berde ser jiyana wan û her ew bû damezrînerê tevgera ciwanên Serêkaniyê yên şoreşger ku ew tevger piştî şehîdbûna wî berdewam nebû. Şehîdkirina bavê Candî bi destên qirêjî dijminê Kurd û Kurdayetiyê şokek bû ji bo hemû Kurdên heskirê neştîmanperweriyê û bi hezaran tevlî cenazeya bi xakspartina wî bûn û gotin ji aliyê serkirdeyên tevgera Kurdî hatin xwendin ku hemiyan ew kiryar şermezar dikirin. Serbarî vedana konên behîdariyê li hemû bajar û bajarokên Kurdî li Rojavayê Kurdistanê ku xemgîniyê mîna hewrên reş xweberdabû ser welatiyên wê deverê û bêhteriya rêxistin û partî û şepêl û tevgerên Kurdî daxuyaniyên şermezariyê derbarî şehîdkirina bavê Candî belav kirin û taniha salane salvegera wî têl darxistin. Bavê Candî çalak bû, mandî bû, rewşenbîr bû, xwedanerîn û biryar bû, rijt bû li ser mafê gel û welatê xwe, bi bawer bû bi pirsa millet û amade bû ji bo berevaniyê di berde bike ta mirinê. Xwedan hişekî şiyar bû û têgihiştî bû û vekirî bû li ser danûstandin û diyalogê. Cansivik bû xelkên dora xwe bi pêkenînan bi xwevegirê dida. Wefadar bû ji gotina rastiyê neditirsiya û hevalê xwe bû û li paş laşê xwe yê lawaz hêzeke mezin veşart bû ku kesayetiyek birûmet bû û viyan bihêz bû. Şêrîn Kîlo. لەسەر تەرۆرکردن و ئارمانجکردنا وڵاتپارێزیان ڕۆژاوای کوردستانی ژالیێ پێدەبن هەدرێسکەی بە مسلم محەممەد دەندامێ پۆلیتبوێریا پارتیا دموکراتە کوردستان سووریا لەگەڵ منە مامۆستا مسلم دەمباش بەنەرینەتە ئارمانجکردن و تەرۆرکردنا وڵاتپارێز و کورد پەرواران لە ڕۆژاوای کوردستانی ژالیێ پێدەبە چواتەیەکت ئەنگۆ پێدە دخوازی بگهێچێ بوێ چەندێ بله ایوار باش ورا و تماشاوانین ورا هم دست پیک دا سرد ساغیه جگل و ولات را دخوازن هر وها جهوال و دوست و مالباتن مامستا محمود والی باوی جانتی کو ایرو به دستن رش و طاری
هات شهید کرن بگمان محمود والی اندامکی سرکردا تفگر جوانین کرد بو هر وها اندام کمیتا ناوندی یا پارتیا مبو جی کسی کی چالاک بو کسی کی کرد پرور بو خدان رامان بو دبر هستو هلوستو چالاک خدا باوی جاندی شهید بو. مامۆستا مسلم بله نزا ئەگەر تێ دەنگێم دەبیزی مامۆستا مسلم دەنگێتە نای من الو بەلێ مامۆستا مسلم کەرم کە بەردەوام بە بله شخوا يعني ايرو روكا رشوطارية يعني د دیروکا ام چالاک و چالاکوانان دا شخوا هر وها يعني ایرو براستنی يعني بونه یا اغتیال يعني کشتن شهید کرنا حواله ما باوه جان دیه هر وها وک باوه جان دیجی يعني پر چالاکوان و سرکردین ما هاتن باشە مامۆستا مسلم من بەست چییە ئەرمانچکردنا کەسێن بە وان بژن مواصفاتان چییە ژالی پێدێ بەدخوازی بگێ چێک و کەسێن وڵات پارێز و کوردپەروەر ئەرمانش دکەی بله شخوا وقتی که تو بخوازی چالاکوان ملتکی شهید بخی بکجی لیخینی تدزانی تدخوازی کولانا کردی بکجی تدخوازی او کسین هانا ریوابرتیا ملت دکن توی دکجیه او جید برجوان دیا رجیمه ده رجیمه اسد ده يعني اف ناف نشان منه يعني باو جانتي مشعل تمو ولات حسي وهر وها جوان قطنا نصر الدين برهك يعني وهين وكي وها ولانا برن يعني افنا قشكي ريفابري شورشا سوري بون هر وها د كولانو د هندر تفجرا كردي دابون يعني کشتنا اف کسانا شهید کرنا اف کسانا شهید کرنا شورش د کولانا کردی دایه باشە مامۆستا مسلم حتا کەنگی ئەف کێریارên تەرۆری لە ڕۆژاوای کوردستانەوێ بەردەوام بن و وێ چ دەمەکێ ئەو کەسێن کۆ بەڤان کریارên تەرۆری درابن وێ وەرنە سزادان و لە گۆری چیاسایەکی بلش خو گریدای روشا سوری گلمپری دا روشا سوری گلمپری دشر و جنگه ده کردچی بشک ج سوريا يعني او بشه بتشوك وبشه مزنفا الهفده انعكاسات خو يعني هنا هگر کو روشا سوری بگلمپری آرامی تدا چه نبه روشا کردی جی و تدا چه نبه و ام بلکی ما بیتر لسر روشا کردی و يعني دنکر اشخوا بكردي يعني بتايبت وقلمبريجي روشا سوريا بحزاران يعني بحزاران شهيد بونشي وحمزة خطيب وجغيري ويجي كشتن وليدان وزيندان كرن وبنابري د سوريا بقلمبري دا جهاتي تشكرنا ادفرداد خازم استوباري جي اشخوا يعني زلال بكم استوباري روشا سوري بقلمبري بشار اسد او یا تحمل دکه اف روشا کو سوری دورا در کت یعنی خلک کرابو گو امتنا خازن ویجی بزورا لیدان و لشکر کرنه و شر لشکری اف خلکات دورا در خسته اما در اریما کردی داجی بگمان پیاده و لشکر خواه او استوبارت بر اف کارین هانه کو لحرم کردی هاتی کرنه در حقا چالاکوان کردا جبر که تو خواه ببینید دستلاداری گرایت بپارێزی هەرێمێت نکانی بپارێزی مەبێژە از دستلادارم مامۆستا مسلم ئەنەکەسە بەڵگەل سەر بە کریارên تەرۆری کۆمکردندا و ڕۆژێکێش ڕۆژان پێشە ڕۆژدا کەنگێک و ڕەوش ئارام بوو یاسا لە ڕۆژاوای کوردستانی سەروەر بوو و پێشکەش بکێ وان کەسان سزا بدێ بله
مجخوا هر شهادتك هوالکی ما دعيني ودمه داجي ما بلگه و نامه یعنی جیرا چه کرنه و وک انا کساجی هرم می یاسایی هنه واناجی اف تشتانا بلگم نامانا حاضر کرنه و ما پر جاران د کنگرین ناونتوی داجی بخارا برو چونه ما تسلیم کرنه جی جهاز ناونتوی را لسر اف کارو و خرابیه به حق ملت مدا هاتی کرن. باشا ما مسلم گوتنا و جوان کسین کو اف کریارین تروری انجام دانا در حق هر ملت کرد را نکسی که بیگانان گو دور به جروجاوی کردستانه هر ولات پارزکتی کو ترور کرن گوتنا و جوا آلین کو او کریار انجام دانا چیه و چه جوارد بیجن؟ اشخوا ام دخوازم بیجن تفگرا کردی تفگرا که خودان دیرو که بسادان کوادر و سرکردین خوهنه د 57 دا و تانها به شهادت خورتکیل سرکانیه چالکوانکی وک باوی جانتی چالکوانک وک ولات حسی و وک سرکرده ما نصردین برهک وک سرکرده مشعل تمو و هر وها جوان قطنا و خورت دنوا بوی رنگی تفگرا کردی و انا کسا ناسکنه یعنی ترین خواه ناسکنه بردوام رژیم جی نکانو بو ام بسکنان دانا وانجی ام حبس و زیندان و لیدان دکرن به 10 سال و 20 سال و 30 سالی دا نکان بو ام بسکنان دانا هر وها افکارین هانه بوی رنگی دشوین رشوتاری دا تهنه کرن افکارانا جوین نکان بن وینا ما يعني نكون بن فينا ما بساكنيننا بله گلک سپاس جبوی مامستا مسلم محمد اندامه پولیتبریا پارتیا دموکراتا کردستان سوریا کودری اسکایب لگل من بو گلک سپاس مامستا بلگا ریکفتنا روسیا و ترکیا درباره روشا ادلب هاتیا بلاو کرنو و بریاره ده نزیکترین دم دوره جیبجی کرن هردو ولاتین روسیا و ترکیه روژا حجده وی مهی لوتکیک دو آلیل درخستن. پشتی لوتکی نیازاخوا جبورا دستکرنا بلگیا ریکفتنا سروگین وان فلادیمیر پوتین و رجب طیب اردوغان درباره روشا پاریزگا ادلبا سوری بونه توین یک گرتی دانخویانی داکوش آلیه انجمنا اولهیا ناف دولتی و وک بلگیا که فرمی ورا پشت راست کرن. بلگیا درباره گارانتیا آرامیل دورا کم کرنا آستا شرل ادلبه. نزیکترین دمده رکفتن سر هجمارک خال دنافبرا روسیا و ترکیه ده هاتیا کرن و خالجی اون. پارستنا دورا کم کرنا آستا شرل ادلبه زیده کرنا خالین چافدریه ین ترکیه و بردوامیا کارل سروان. روسیا ده همی تدابیرین پیویست بو گارانتیا جدور خسنا پروسین لشکری و ایریشن سر ادلبه پارستنا روشان هات ده لخوا بگره. دورکا بیچک بکوربونا 15 تا 20 کیلومتران لدورا شر دیواره آوا کرن. خیزین گاوین هستیار دورا کم کرنا آستا شر ده دیوارن دست نشار کرن. دسپیکا 15 ماه اکتوبر ده همی گروپین تروریست دورا کم کرنا آستا شر دیوارن پاک کرنو درخستن. همی جورین زری پوش، توپ و توپین هاون ین همی آلین شر جده اکتوبر 2018 دیوارن وکشاندن. ارتشا ترکیه و پولیسین لشکری ین سرب یکیتیا روسیه و دوریه ین هفوش بریوه ببن چافدریا سینورین دورا کم کرنا آستا شر دی بکن. هر وهاب ارمانجا آزادیا تفگرا خلکین ادلیبه ین خوجهی و دوبارا وگراندنا آزادیا تفگرا بازرگانی و آبوریه چونو هاتن لسرین M4 حلب لاتقیه و M5 حلب حما لداویا 2018 ده دی دست پیبکه. جبو گارانتیا را وستاندنا بکار آنینا چکان یا هردم لإدلبه دی تدابیرین چالاک ورن کار آنین و دی کار ناوندا هما هنگیا هفوش نابرا روسیا و ایران زیده تر ببه. هر دو آلیان روبروبونا ترور لسوریه به همیشه وین خواه تکس کرن. افداخیانی لسوچیا روسیه در کفتا 17 ایلون 2018 ده هاتیان ویساندن جالیه زاگونی و هاتیا پشت راست کرن. بریان هاجی لگوری کوچه درکه مدیای سرب روسیای و بلافگر واسیلینی بیزیا شاندری روسیای هردم لینه توینیه گرتی دگو تارک خود لجوینا انجمنا اولهیا نافدولتی دربار روشا سوریه راگهاند کو روسیا و هفپیمانا خوار ترکیه رکفتنا بوتین و اردوغان دربار روشا پاریزگاه ادلبه ببلگه دیرا دستی نتوینیه گرتی بکن. داکوش آلیه انجمنا اولهیا نافدولتی و وک بلگه که فرمی
وەرە پشتڕاستکردن جیبجی ببە. لدوانەکە تایبەت دەش بۆ یارکەی نەشادزازان دەمێ پۆلیتبیرۆیا پارتیا دموکراتا کوردستان سووریا ڕاگەهاند کو ئەمکارن ناکۆکیە ناودەوڵەتی لە سووریە بگشتی دە ئیدلیبێ چارچۆبە بکن و ژەبەرک و چارەسەریە سووریە دە دەستێ وڵاتن زلهێز دەیە ڕێککەوتنە لە ئیدلیبێ هاتیکردن لە گۆری بەرژەوەندیە وڵاتن زلهێز هاتی ئابەکردن هەروەها زازا دەزانین و پێویستە کریزە سووریە لە گۆری بریارێ ناودەوڵەتی وەرێ چارەسەرکردن. سوريا وجدت كاري ترخيص بقت حلقات لي جانبا كي بقى هذا المنظم إيرو كروش خد بينين الأولويات هناك الشرعي تروري دبلك الشرعي هناك كل دبلك بنا ريجر البشيا هناك أم بجن هجبروي كي شارع سريع سياسي إيرو بتسوي دبي شارع سريع سياسي جريداية توافقات دولية جريداية المصلحة بازلية بإز مصالح بازلية هذا المنظم جريداية بهركس كي وقتي بحراوي سوريا بيش روج ده بشرنجي فبالتالي أنا هي روج قلت ركفتنا أدلي بميزني أو ركفتنا پشتی درباس بونا 48 دمجبران لسر رکفتنا روسیه و ترکیه کو ادلبیج پروسکا لشکری پاراست به هزاران دربدر وگریان مالین خو ل پارزگاه ادلبی رببر روانگاه سوریه یا مافی جبوی مافی امروان رامی عبدالرحمن گوت کو نزدیکی 7000 دربدر وگریان باشارو کو گوندین خوش دسپیکا روسی و ترکی و بتایبەتی لە گۆندەواری ئیدلب باشووری ڕۆژهەڵات و گوندەواری حەمایە باکوور. بەردەفکە وەزارەتە دەربەی ئەمریکا هێزەرناوێرد گوت و شانشینە سعودیە عەرەبی و هەن وڵاتێندن هەرێکردنە لەسەر ئالیکاری دە پرۆسەیەن جێگیریە لە سووریە بە ڕامبەرێکی بەهتر جێ پێشبینیەن ئەمریکا. ناوێرد گوت و ئەو کێفخۆشن بە بەشداریە هەن وڵات دە ئالیکاریە ئەمریکا دەش بۆی پرۆسەیەن ژن و چێکردنە دەبەرێک و نەگەرەکە تەنێ ئەمریکا وڵاتی سەرەکە بێ بدانە ئالیکاریەن داراییدا دەبێ ئەو بار بێدابەشکردن دنابەرە وڵاتاندا. سەرۆکە ئەمریکا دۆنالد ترامپ ئاشکرا کرد و ویلایەتە یەکگرتووەکان ئەمریکاوێ بریار بدێ دەمەکە نێزیکدا دەربارەی هەبوونە هێزên xwe li Sûriyê piştî jinabirdana rêxistina terorîstiya Daişê. Trump gotiye ku ew bi karekî mezin li Sûriyê radibin li Sûriyê û devera têkbirina Daişê û ew yek sedema hebûna wan li wê deverê ew gelek nêzik bûne jê bi dawîhatina wî karî û piştre wê biryarê bidin li ser man û nemana xwe û lezê dê wergirtina wê biryarê de bikin. شروجيا شهيد على عبد الله لوفيسا بارتيا ديمقراطية كردستان سوريا لكامبا دوميساتا فجاندن وهجمارك جاء سركردو اندامو كادرين بارتيا ديمقراطية كردستان سوريا ولشكري روج تيدا بجداري كرن هاروها مالباتا شهيد على وروشن بيرو چالاك واند ويش الروجيا دا بجدار بن وهجمارك قوتن هات نخواندن وقتی مرو بحث شهید دکه دوی زمانك تایبت شوی هده اب زمان امپید آخرین تیرا بسن شهید ناکه بکرتی از دکارم ببیجم ناو شهید قهر تشته نحو جای ام بسنی بی بدن ام تکارم بیجن شهید او مخلوق یکانه او مخلوق وحیده د دنیای ده کو خودی جی رازیه و کو عباد جی همی جی رازینه يعني ام حميزان قلك خلافات احزاب خلكي ملتا دناف هبدهنا چه سياسي چه تقداري لدما تسر شهيد خلك همين چارن رزيل شهيد بكرن ام سؤالك ديباب از باور دكم دما ام تبيجن شهيد وكا ام بيجن برزاني وكا ام بيجن كردستان جارا كادي ام دلوفانية شهيد قرط خازن وام وكا انسان وكا بارتي ام شهنازيم شهيد القدك از برای شهید علا عبدالله عمرم ایرو چروجی ویا چی بوی شهید بوم اف شهیدین نبس شهیدی متن شهیدی کرد و کردستانی و مثل ربازا في شهيدي منن حتى تلوبك خوين لاشي مدها
وسيرفيريكا بيروس سوزيدم هم سيرفيريكي مينن حتى كل مجتمعي كردستان نجد مكانيزي أم بشر بنا اندام پولیتبریا پارتیا دموکراتا کردستان سوریا مسلم محمد لسر کنگره دنبال روسیا و ترکیه ده درباره ادلب ده جبوی آرکی اخوی وها گوت گرینگترین خالین رکفتن دنبال روسیا و ترکیه ده لسر دوسیا ادلب افکرنا هریمک بیچکا به پهنایی پازتا 20 کیلومتران دنبال گروپن چکدارو توندرو دنبال رژیم سوریه دو وگره چکدارن توندرو جبوی ولاتن وانا سرکردەیەکی پارتیا دموکراتا کوردستان سووریا بەحسا کۆنگرێک و دناوبەرە رووسیا و تورکیە داهاتی ئەنجامدان دکە و دەبێژە کو هەردوو دەولەت سەرگەلێک خاڵان ڕێکەفتن. مسلم محەممەد ئەندامی پۆلیت بیرۆیا پارتیا دموکراتا کوردستان سووریا دداخویانێکی تایبەت دەش بۆ ئارکێ بەحسا ئەنجامین کۆنگرا دناوبەرە هەردوو وڵاتین کو ڕۆڵاوایان هەری گرنگ دە سووریە هەیە کرد و گوت کو ئەو ڕێکەفتن لەسەر دوو خاڵین سەرەکە هاتیە پێک هاتن. خاڵایەکێ لەسەر کریزا پارێزگەها ئەدلبێ و ڕوبرووبوونا ئالیەن شەرکەر لە دەڤەرێ هات پێک هاتن کو درێکەفتنێ داهاتیە کو دبە دەڤەرەکە بێچەک bi dirêjahiya 15 ta 20 kilometrî were durustkirin û li hevhatinek di navbera aliyên şerker de jî were encamdan. Di xala di duan de hatiye ku dibe çekên giran bi hemû curên xwe wekû mûşekan û topavêjan ji destê grûpên tundraw an got terorîst werin derxistin. û ew yek ya herî giring e derbarê danûstandinên ku di navbera wan de hatiye encamdan. Her derbarê wan xalan Muslim Hemed Dazanîn ku Tirkiye dibêje wan nehêla komkujiyek mirovî li deverê derbarê welatiyên sivîl li Idlibê ya ku bêhtir ji 3 milyon welatiyên sivîl tê de ne were rûdan ji ber ku eger ew şer hatibe rûdan wê rewşeka peneberî bi sed hezaran hatibe encamdan û welatiyên sivîl wê berev Tirkiye û Ewropa û hûn cihên din ve çûban. û Tirkiye her wiha li aliyek din dibêje ku wan berevanî di ber welatiyên parêzgeha Idlibê de kiriye lê grûpên tundraw wê di demeka nîzik de wê çekên xwe yên giran radiz bikin û ber welatê xwe ve biçin û ew çekdarên biregeza Sûrî û tevlî wan grûpan bûne wê li hevhatinek bi wan re werekirin. Her wiha derbarî wê kongirê Mihemed got ku danûstandinan derbarê rewşa aborî di navbera Rûsye û Tirkiye de hate gengeşekirin ku Rûsye dixwaze ji rejîma Esed re bide xuyakirin ku wan çekên giran ji destê grûpên tundraw derxist û çekdarên rejîmê li ser hêla xwe bi çekên xwe yên giran ve hêşt û Tirkiye ji aliyê xwe ve dibêje ku ew dikarin dergehek sînorî li ser sînorê Sûriye durust bikin da ku devereka aram li ser sînor durust bikin. Her wiha pêşînyarek ji aliyê Tirkî ve hat pêşînyarkirin ku dibe hêla di navbera parêzgeha Heleb û Laziqiyê her wiha di navbera Heleb û Hemayê de berê sersala nû were vekirin. Her li gorî warê keftinan Muslim Hemed got ku wê polîsên leşkeriyên Rûsî û hêzên Tirkî deverê kontrol bikin û birê ve bibin. Derbarê Rojavayê Kurdistanê jî Muslim Hemed Dazanîn ku Tirkiye ji demeka dirêj ve dibêje ku dibe ew devera Rojhilatê Firatê jî ji çekdarên serbipeyê dê ve rizgar bikin. û Tirkiye dibêje dibe Amerîka ji deverê vekşe û eger xwe nevekşand dibe berpirs be ji ber ku ew binyazin berê xwe bidin Rojhilatê Firatê jî wekû di kongir de hatî diyar kirin. û Rûsya jî di dawî de daxuya kirin ku ew binyazin civînekî li Sûdşî di navbera Tirkiye û rejîma Esed de encam bide da ku bigihin levhatinekî û çareseriyekî ji krîzên di navbera wan de bibînin. Serkirdeyê Partiya Demokrata Kurdistan Sûriya Muslim Muhemed di dawiya gotina xwe de balkişand ser berjewendiya miletê Sûrî bi giştî û got ku sê xal hene dibe werin pêkanîn da ku mafê miletê Sûrî bi giştî were bi destxistin. Xalayekê pêkanîna levhatinê û çareseriya siyasî di navbera rejîma Sûriye û opozisyonê de. Xala di duan distûrek nû piştî çareseriya siyasî were danîn û tê de mafê miletê Sûrî bi giştî were parastin. û ya herî dawî jî helbijartinê biriya dengdan were encamdan û welatiyên Sûrî karîbin bi azadî di helbijartinan de beşdariyê bikin. Navenda royaya geşepêdana mirovan xuleka fêrkirina şêwekariyê li bajarê Hesekê ji bo zarokan vekir ku biryare ew xwe ji bo dema du heyvan dirêj bike û biryare ew zarok duê xulê de fêrê bingeha şêwekariyê bibin. Navenda rûya li bajarê Hesekê xulek şêwekariyê ji bo zarokan li dar dixe. Di berdewamiya du mehan de hejmarek zarok di vê xulê de perwerde dibin li ser bingehiya şêwekariyê. ما أبغى أفكر جبو إيه موهبة ويني رسم هبة يعني في موهبة
برفربكه بيش كفبه ووقت فراغ خود انه وقت افرسم هبه موهباي تذهب خرطبه بتيده جبروا له ما يعني وعمري زاروكان وبش بين صالي حياة صالي رسم رسمت يعني ياك خش انه بعبر انسان تشكي كيف يجي ورا خش و أبا دوراي بمهك جمهك حياة ما هاي أمكارن يعني بنزاروكي هروها زاروك كيف خوشن قدام عوالابون أخوة بقدين بخلين وسع ناوي فايز عزيزة ساتم فير كيف عم قالك رسمتيه ساتم فير بو قالك شخب بعلمين رسم هروها زاروك بپیوستیا خلين وسعي قوالابون أخوة بكيف خوشي درباسكه دار عبدو حسكي لبنگا باشیا سندیکا روزنامه‌وانên Kurdistana Sûriye û Yekîtiya Nivîskarên Kurdistana Sûriye semînarek li ser civaka sivîl li Hewlêrê wê werê pêşkêşkirin. Li gorî vexwendina sendîka roznamevانên Kurdistana Sûriye belavkiriye berdevkê rêxistinên civaka sivîl Hesan Qasim wê semînarekê dibin ser navê rola rêxistinên civaka sivîl û bandora wan li ser şerê Sûriye. Roja înê demjimêr heftê barê li bingeha beşya sendîka روزنامه‌وانên Kurdistana Sûriye û Yekîtiya Nivîskarên Kurdistana Sûriye li filkeya zîraheta xwe endazyaran li tanişta mizgefta Macidî li Hewlêrê wê werê derxistin. Bêst û neh sal li ser koçberkirina hunermendê Kurdistana Sûriye Cemîl Horo derbas dibin. Cemîl Horo hunermendekî xelkê hefrîniye û bi deng û awazên xwe yên kulturî û netewî û xebata xwe ya siyasî wek sembolekê di dilê Kurdan de maye. Peter Pêzanîn divê raportê de derbarê Cemîl Horo. هنرمندê Çiyayê Kurmênc, hunermendê navdar Cemîl Reşîd Horo. Sala 1934 li gundê Serîncekê yê ser navçeya Bilbilê ya Efrîna Rojavayê Kurdistanê ji dayîk bûye. Ji biçûkaniya xwe de meraqa wî serstiran û kulaman hebû. Hêdî ew meraq pêra mezin bû û bû wek stûnek ji stûnên hunermendên Çiyayê Kurmênc herwiha li ser asta çar parçeyê Kurdistanê dengî wî yê çiyayî belav bû. Cemîl Horo sê caran jiyana hevjîniyê pêk aniye û ji ber berpirsiyaratiya malbatî neçar bû karekî din di ber karê xwe yê hunerî re bike û tevê rewşewiya tenduristiya xerab karê dartiraşiyê dikir û piştre kefeteryek li taxa Şex Mexsûta Helebê bi navê qehweya Cemîl Horo vekir û ta roja îro ew qehwe li Şex Mexsûd navdar e. Hunermend Cemîl Horo rastî gelek astangiyan di jiyana xwe de hatiye. Nexasim sala 1973 sala terorkirina kurê wî yê bi navê Henanê sê salî ku tê gomankirin ku bi destê Partiya Şiûî li Efrînê hatibe pêkanîn û ew bûyer gelek bandora nerînî li ser wî çêkir. Hunermendê mezin yek ji endamên Partiya Demokrata Kurdistan Sûriye bû û di nava partî de karê xwe yê siyasî dikir û ji ber wê yekê gelek caran rastî girtin û lêdanê hatibû û di dema desaladariya hikûmeta Sûriye û Misrê di sala 1958 de sezaya heştê rojî di zîndanê de derbas kir. Bi tenê ji ber ku agirê Newrûzê li ser Çiyayê Efrînê bi sê hevalê xwe re hilkirin û dadan. Piştî ji zîndanê derket yekser ji bo nexweşxaneya Elrazî ya Helebê hate veguhestin. Lê piştî ku pizîşkên nexweşxaneyê zanîbin ku ew Kurd e, ew derman nekirin. Piştre li mala pizîşkekî Kurd hate çareserkirin.
أري مني وردقي قول خلاص كر حسن وشركو بچوكي براشير ممي ألال ميري قند كر سربشتا بوزي روان سوار كر إذا بني بسر حوزي قلاب أضا قستلي جمز كان زنازي دادا راس كر ميري قند كر ممي ألال في سبيت دلبر كباني زنازي دا لسر حوزي قلاب أضا قستلي بشاوي سري غدي ببدلي قناس كراياي جبر استانگین بردوام نچار بو برای خو بده دروی عفرینه ول ترکیه دمکه جیان خو درباس کر پشتره برای خدا هریما کوردستان ول بازار زاخو بجهبو خوشبو دمک باش لجم پیشمرگه نافدار عیسی سوار ما ولوی دره هستنوی نتوی و حضر و رامان لسر ریبازا برزانی نمر بهز و زیده بو و بطایبت پشتی کو نمر ملا مصطفى برزانی لسال 1958 و گریای کردستانه د سال 1907 رکفتنا آشتی د نوبرا کردان و حکومت عراقی دا چه بو جارکدن هنرمند مزن جمیل رشید هورو و گریای کردستان سوریه و کار و خبات خوی هنری بردوام کرد دست بیکا جیانوی هنری به بجدربونا لآهنگ و بونیان دست بیکر و د سال 1965 یکم کاسیت خوا تومار کرد و گلک ستران تیده گوتن وک ممی آلان فتح بک عیشا ایبه جبلی لوباوو هروها خمی ظالم گلک ستران دمال ترکیه به هنرمند کردیا باکور کردستان عیشاشان را تومار کرن و سازوان نافدار عارف ساغ جوان را لیددا و جستران لترکیه هاتن تومار کرن بدو صالح بک طیار آغا لقوناغا سیام گلکستران نتوی گوتن و بطایبت لسر سروک و سرکردین شوراشا کردی مینا برزانی نمر، لیلا قاسم، شیخ سعید، کچا کردان، نوروز، پیشمرگه کرد و چند استران دنی نتوی و شورشگیری جمیل هورو د گلک فستیوال و آهنگ نوروز ده بشدار بویه و د سال 1972 آهنگا نوروز لگل عارف جزیری و سعید یوسف لسینمای ریفولی للبنان بشدار بو هروها لنوروزه که قامشلو لگل تیما خویا دیلان تیما عفرین بشدار بو و استران به محمود عزیز و سعید یوسف را گوتن و نوروز خملاندن هنرمند ولاد پاریز جمیل هورو ستران خوین کلتوری و ین نتوی نویزگاه ستران کردی دولمند و زیده کرد اونها وک سنبل کردستان سوریه دستران کلتوری و نتوی و وجاندن اویده تیناس کرن دنوزده ماه نهان سال 1989 ده دنخوشخانه ابن رشد کوچا خویا داوی کرد و د 20 ماه نهان لمزار حنان لعفرین روجاوای کردستان لجم نمر نوری درسمی بخاک هات سپارتن میرخواد و مردن دشت و چاید کردستان دبجین آبردین آن کردن میرخواد و مردن بری به داوی هاتنه دوباره سر نوچق هوشان قسم قمور اندام کمیته نوندی پارتیا دموکراتا کردستان سوریا دبیجه روجهالات چم فرات زنگین لو ما شرکی مزن سر روجهالات چم فرات و درست ببه بری 6 سال هنو ده روجه کوکا ایرو ده محمود و علی باب جاندیل سردست پیده هاتا گلباران کرنو شهید بو نشأت زازا اندام پولیتبیریا پارتیا دموکراتا کردستان سوریا را گهند ریکفتنا ادل بیلگوری برجواندین ولاتن زلهز هاتیا بکرن
سەرۆکی ئەمریکا دەبێژێ ئەوێت دەمەکە نێزیک دە بریارێ لەسەر مان و یانجی ڤاکشانە هێزن ئەمریکا لە سووریە بدەن. هەر شاد و باختەوەر بن.